ماڻهو ڪيڏا نه ظالم آهن. جانورن کي بيدردي سان عذاب ڏئي ماريندا آهن. سونهن راڻي اسان جي ڪوشش آهي ته اسان هتي ائين شڪار ٿيڻ ڪونه ڏينداسين. ڪجهه ڏينهن پهريان به ماڻهن کي ڀڄايوسين. ها پر. اسان ان سان ڏاڍي جٺ ڪئي آهي. جي نه ڪندن نه ته ٻيهر هتي شڪار تي نه ايندا. سارنگ، هو ڇا جو شڪار ڪرڻ لاء نڪتا هيا؟ بادل خان جو شوق هيو ته تلور ۽ ڪونج جو شڪار ڪجي. سارنگ، ڪونجون مون کي ڏاڍيون وڻنديون آهن. ٻين پکين سان گڏ ڪونج جو ذڪر ته شاهه سائين به پنهنجي شاعريء ۾ ڪيو آهي. پوء شاهه سائين جو اهڙو بيت ٿي وڃي، جنهن ۾ ڪونجن جو ذڪر هجي. شاهه سائين سر ڏهر ۾ ڪونج جي باري ۾ فرمايو آهي ته. جي جي. وڳر ويا وهي، ڪالهه تنهنجا ڪونجڙيون. ڪنڌيء ڪوهري، سر ۾ سپرينء ريء. واهه! اهي ويچارا پرديسي پکي آهن سونهن راڻي، جيڪي چوني پاڻيء جي لاء اسان جي پٽن تي ايندا آهن. هن پرديسي پکين کي مارڻ بجاء پري کان آيل سمجهي هن جي سار سنڀال لهڻ گهرجي. اهو ته بهتر آهي سارنگ. تاريخ گواهه آهي ته پنرو بڊاماڻي بڊام جو هاڪار حاڪم ٿي گذريو آهي. ها اهو ته مون به تاريخ جي ڪتاب ۾ پڙهيو آهي. جڏهن اهي پرديسي پکي بڊام جي علائقي ۾ ايندا هيا نه ته هو انهن جي سار سنڀال لهندو هو. ڪنهن کي همت نه هوندي هئي ته ڪو پرديسي پکيء جي پر کي به هٿ لائي.